Salam alaikum. Je suis Igor Loginov, je suis Aslan Roussi. Je suis Maghrib en 2000. Je suis Maghrib. Je ne suis pas en train de faire ça, mais je suis en train de faire ça. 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 لقيت الغابة قليلة والبحر كثير، إذن حتى هذاك بحال دفاس ديال الحياة، دفاس ديال دو كونتينينت، دفاس ديال الانفيرونمنت. أنا تزدت في 1975 في روسيا في أون بيتي فيل غوس كروستالني. هاد المدينة معروفة كي كانوا كيصاوبوا منه الكريستال والجيش بزاف الماركات. إذا هو المدينة شوية ارتستيك كما كان الحال. من صغر ديالي أن الوالدين أورينتوني باش نولي الطباب. وحتى أنا راسي عزيز علي السيونس وداك الشيء. وملي كبرت وكنت عزيز علي رسم من صغر. ملي بديت كنرسم انا كنت كنعرف نرسم غير من شي اوبجي ولا التصويره يعني ننقل ودرت البراتيك كثيره يعني بوندون شي 10 سنين انا كنت كنرسم غير لي سوجي اللي بانوا ليا قدام العينين لي سوجي ماروكان مودرن اونسيان تراديسيونيل بديت كنتعلم الفن اترافير الكتوبه يعني سيريوزمون بحال الى دخلت شي يونيفرسيتي سورتو ديك الوقت قول 2010 2012 دخل الانترنت بارتو ولات سهله باش تدبر الانفورماسيون والفيديو انفورماسيون اوديو وما بقيتش كنرسم من سوجي بديت كناخد دروس من الفنانين الكبار اللي كانوا في التاريخ وديك الساعة أنا بريسيزيت على الفن الروسي ديال البداية ديال القرن العشرين C'est quelqu'un qui s'intéresse aussi bien à sa propre culture russe et notamment la musique. Donc il peint énormément de musiciens et également des danseurs. Et par la même occasion, et ça c'est un plus, et comme il est marié avec une Marocaine, il peint justement le patrimoine culturel marocain. Et donc il peint les médinas, il peint des scènes de la vie quotidienne, et il peint par exemple le four, le pain en train de cuire, il peint, c'est vraiment les traditions marocaines. À l'exposition en 2004, quand l'hôtel Ido Anfa, en casa. هذا كانت اكسبيرينس الاولى يعني بوبليك يعني ما كنعقلش عليها بزاف باسكو ما كانش لا فيرنيساج لا والو وما بات تما والو ولكن اول مره شفت طابلو ديالي في واحد في انتيرير زوين يعني كبير واسع ولكن الاكسبوزيسيون اللي المهمه اولا تاريخ كامل أو الإكسبوزيسيون يعني كانت في مراكش في دعاء الناس مازين أبو التلفزيون الله يرحمه
У цималит лахит мельфнана ли у лау сахабди ли у коллег авик ки на кент лаках цадеба у кен дирули прожи у кен схадру кен бдлю л афкар у кен ширку в лез экспозицион коллектив. Яни ед л экспозицион в Мракеш дик се кент интересон а уси хет кент он пленер у бнау на вахед le concert ma fi Jamel Fna ou deru public et donc كل واحد اللي كنت كيجي Jamel Fna يقدر يدخل يشوف وتما انا خديت واحد نظرات الحقيقيين على شنو الناس كيفكر على الفن و اوتسيني كان اكسبوزيسيون في سي دي جي رباط هذا شي عامين عادي. C'est intéressant parce que le Médina Rabat finesse intellectuelle ou après exposition dans la Villa des Arts de Casa. On lui a organisé une exposition à la Villa des Arts de Casablanca avec Si Mohamed Mansouri et Drissi. Donc tous les deux étaient chez nous le 7 décembre 2016 jusqu'au 15 janvier 2017. Ils étaient à la Villa des Arts. Et leur exposition à tous les deux a eu énormément de succès. Mais encore une fois, pour revenir à cet artiste, c'est quelqu'un de profond. C'est vraiment quelqu'un de profond. C'est quelqu'un qui observe et puis qui dessine et qui fait un peu la synthèse de tout ce qu'il a, de tout ce qu'il a observé. اول حاجه اللي خصنا نشوف ليسباس ديال التوال فيرش ملي انا نقيس ليه واحد بنقطه صافي ما بقاش فيرش. اذا الى انا غادي نكونستروي تما شي المونت خصني نعرف بحال اللي خصني نحس هذاك الاستيتيزم لابوتي ديالي بالنسبه للبوزيسيونمون ديال لي زوبشي في التوال. هذا تري امبورطون. إذا أنا قام كنش مثلاً إلا بغيت نرسم بورتري ديال شي واحد واخا ما كنرسمش بزاف البورتريات المستاش ديالو عزيز عليا يعني المستاش ديالو فيهم شي حاجة غريبة. إذا هذاك المستاش هو اللي يكون إيسونسييل في البورتري. إذا المستاش راه هو أوبجي ماشي الراس ديالو بورتري كامل أوبجي. لا المستاش لأوبجي وديك شي لاخور ولا مستاش وعين لعبة ما بين العين واحد ومستاش ولا النيف وجوج عينين. إذن والمستاش مثلا في هذا الاكزومبل كيعاونوني باش نخرج. إذن صافي انا نرسم هذا المستاش ايغور لارتيست روس il y a longtemps que je l'ai connu et j'aime beaucoup ce qu'il fait. Et il a une grande force dans la couleur, dans les formes et surtout, il a une grande force dans la tradition, même marocaine.